آمين. الحمد لله رب العالمين الذي أنعم علينا وهدانا إلى دين الإسلام حمدا يوافي نعمه ويكافي مزيدا. اللهم صل وسلم على رسولك سيدنا مولانا محمد به كان ما كان به يكون ما يكون. يا نور النور يا مدبر الأمور بلغ عنا روح سيدنا محمد صلى الله عليه وسلم وأرواح آل محمد صلى الله عليه وسلم تحية وسلاما. اللهم صل على سيدنا محمد نورك الساري ومددك الجاري وجمعنا به في كل أطوار وعلى آله وصحبه يا نور. اللهم صل على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحبه حق قدره ومقداره العظيم. اللهم إنا نسألك بك الفاتحة والصلاة المعظمة أن تفتح لنا بكل خير وأن تجعلنا من أهل الخير وأن تعاملنا يا مولانا وعاملتك إلى الخير وأن تحفظنا في دياننا وأهلنا وأنفسنا وصحابنا من كل محنة فتنة وسوء غير. إنك ولي لكل خير ومعطي لكل خير ومتفضل بكل خير يا أرحم الراحمين. اللهم وصل ثواب ما قرأناه هذه هدية واصلة ورحمة نازلة وبركة شاملة تحفة كاملة مقبولة مرضية متصلة منا إلى حضرة نبينا حبيبنا هادينا مرشدنا ونبينا محمد صلى الله عليه وسلم وإلى حضرات أهل الخير كلهم أجمعين وإلى حضرة من مات منا من آبائنا وأمهاتنا وأقربائنا جدنا جداتنا عمنا عماتنا خالاتنا يا رب العالمين. اللهم اغفر لنا ولهم يا رب العالمين. اللهم وصل شرفا لا شرفهم وفضلا لا فضلهم وعزنا لا عزهم وجاهنا لا جاههم وكرامة لا كراماتهم لديك. اللهم وبحقهم وبجاههم وبقربهم وبمددهم اللهم يسر عسيرنا وسهل امورنا مع الراحة لقلوبنا وابداننا والسلامة والعافية في ديننا دنيانا خصوصا فيما اني جئت معنا ها هنا بسببه يا رب العالمين. ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم واغفر ذنوبنا يا غافر المذنبين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. رب اغفر لي ولوالدي رب ارحمهما كما ربونا صغارا. وصلى الله تعالى وسلم على خير سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون والسلام على المرسلين الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. മധുരമനോഹരഗാനമോടെ മാനവരാശിയെ തേടി തേടി സ്നേഹത്തിൻ സാഗരമേറിയറിമല പുരിന്റെ മണിയോഗങ്ങൾ. മധുരമനോഹരഗാനമോടെ മാനവരാശിയെ തേടി തേടി സ്നേഹത്തിൻ സാഗരമേറിയറിമല പുരിന്റെ മണിയോഗങ്ങൾ. സൽസരടി പ്രകാശനം ചെയ്തിടുന്ന നേരം ചികരിപ്പാലായി വരുവോർക്കെല്ലാം സ്വഗത ഗീതബലികളേകി. മധുരമനോഹര ഗാനമോടെ മാനവരാശിയെ തേടി തേടി സ്നേഹത്തിൻ സാഗരമേറിയറിമല പുരിന്റെ മണിയോഗങ്ങൾ. അഹ്മദു കയ്യിൽ വിഷ്ണുനാഥിനുമേ ശൈഖ് ശൗക്കത്താനി മൗലവിക്കും നൗഷാദ് ബാഖവിയേക്കുമേ മൗലവി ത്വാഹയേക്കുമേ. മധുരമനോഹര ഗാനമോടെ മാനവരാശിയെ തേടി തേടി സ്നേഹത്തിൻ സാഗരമേറിയറിമല പുരിന്റെ മണിയോഗങ്ങൾ. അബ്ദുൽ മജീദ് ലത്തയ്ക്കും ഹുസൈൻ തങ്ങൾക്കും സാജിദു റാഫിക്കുമേ കോയാക്കുട്ടി നസീർ എന്നിവർക്കും സ്വഗത ഗീതകമേകിടുന്നു. മധുരമനോഹര ഗാനമോടെ മാനവരാശിയെ തേടി തേടി സ്നേഹത്തിൻ സാഗരമേറിയറിമല പുരിന്റെ മണിയോഗങ്ങൾ. എല്ലാ സഹോദര വൃത്തങ്ങൾക്കും സ്വഗതമോതുന്നു ഗാനരൂപം. എല്ലാ സഹോദര വൃത്തങ്ങൾക്കും
അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി തആല വബറകാതുഹു. ഈ യോഗത്തിന്റെ തുടക്കത്തിലെ മതകാലം ആലപിച്ച 2 വിദ്യാർത്ഥികൾക്കുള്ള പാരിതോഷികം ബഹുമാനപ്പെട്ട സഹോദരി ഉസ്താദ് അധ്യാപകരായ അഹമ്മദ് ഉസ്താദിനെ ഏൽപ്പിക്കുന്നു. ഈ ഉസ്താദ് തന്നിട്ടുള്ള 2 കുട്ടികളുടെ പാരിതോഷികം എന്ന് പറയുന്നത് വളരെ സന്തോഷം ജനിപ്പിക്കുന്ന ഒരു സാഹചര്യമാണ്. പ്രത്യേകിച്ച് ഞാൻ അത് ഏറ്റുവാങ്ങുമ്പോൾ എന്റെ പ്രിയങ്കരായ 2 വിദ്യാർത്ഥികളാണ് അവർ. അള്ളാഹുവിന്റെ അപാരമായ കഴിവിനാൽ ഒരാൾ സംസ്ഥാന സ്കൂൾ കലോത്സവത്തിൽ മാപ്പിളപ്പാട്ട് മത്സരത്തിൽ പങ്കെടുക്കുന്ന ഒരു കുട്ടിയാണ്. ആ കുട്ടിക്ക് SSLCക്ക് ഗ്രേസ് മാർക്കും അതുപോലെ തന്നെ ക്യാഷ് അവാർഡും ഒക്കെ കിട്ടുന്നതിന് വേണ്ടി നിങ്ങൾ എല്ലാവരും പ്രാർത്ഥിക്കണം. അത് അള്ളാഹു കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ എന്ന് പ്രാർത്ഥിക്കുക.